السلام علیکم، welcome back to my YouTube family. آپ کا کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو، فٹ ہو، خیر ہو، خوش ہو، طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دے کرم و فضل نال میں وی ٹھیک ہاں، امید کرنا تساں وی ٹھیک ہوسو۔ سنگت ڳالھ ہے ایویں تساں سمجھو جیویں ڳالھ ہے، میں تقریباً ݙو ݙینہہ ٻہوں مصروف رہ ڳیا تے میرا ایں واسطے ذرا نہ کوئی ولاگ، کوئی ویڈیو کوئی نہیں میں سٹی یوٹیوب دے اُتے۔ تے کیوں جو کم گزران ہے سعودی عرب دے وچ ٻہوں، ہݨ سیزن دا ہے، کم the time ہے، اصلوں بالکل اصلوں ٹائم ملدا ہی نہیں۔ تے باقی اللہ پاک تہاکوں خوش رکھے، وسدے رہسو۔ میں آکھیا کیوں نہ ہݨ میں عصر دی نماز پڑھی ہمی، عصر دی نماز پڑھ تے میں آکھیا سنگت نال تھوڑا جیہا مخاطب تھیواں۔ تے ایویں جو نا پچھے میرے کوئی ایویں خیر خیریت دی ویڈیو سڑا سٹ نوں کجھ ہݨ تے ولا کجھ شام ٹائم انشاءاللہ ݙو ویڈیو آئی سٹیندے پیوں، کیوں جو تے ݙوجھی تریجھی ݙینہوار ویڈیو اساں کینسل پاتی۔ باقی تہاݙی زندگی دی خیر وے، ایں ویڈیو کوں گھدی ونڄو اڳوں تے سبسکرائب، جیں ساݙا چینل سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی چینل کوں سبسکرائب کرے، بیل آئیکن والی گھنٹی کوں پریس کر تے ولا ساݙی ویڈیو نال جڑیا رہوے۔ باقی تہاݙی زندگی دی خیر، ملدے ہیں اڳوں نیکسٹ ویڈیو، تب تک اللہ حافظ۔